सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। اسان پنهنجي ڀاڳ، نصيب، قسمت، سپنن کي ساڪار ڪيون. اسان پنهنجو پاڻ کي بڻائي ڪري رکون. جيڪڏهن بڻايو آهي ٺيڪ آهي، جيڪڏهن نه به بڻايو آهي ته هاڻي به اسان پنهنجو پاڻ کي بهتري طرف واپس کڻي اچون. حقيقت ڏسنداسين اسان ٿوري ٿوري ڳالهه تي غلط پاسي هليا ويندا هوندو ڇا آهي؟ ايڏي ضرورت ڪونهي هوندي. اسان ڪڏهن ڪڏهن اهنڪار ۾ پيا رهندا آهيون. او مون کي ياد آهي هو جڏهن مهاڀارت جي جنگ پوري ٿي ۽ هلي پئي ته پوء ڀيم مون هڪڙي سوال پڇيو، چي يار توهان جي ڀاء يڌشٽر جوا ۾ سڀ ڪجهه هارائي ڇڏيو. ڀاڳ، نصيب، راڄ پاٺ، ايستائين جي عزت، غيرت، شان، مان، ڀائر سڀ ڪجهه ختم ڪري ڇڏيائين. پوء به توهان اهڙي ڀاء جي پويو؟ ان جيڪو جواب ڏنو وڏي ڪمال جو ڏنو. چي ڳالهه اها ناهي ته اسان سان اهو ٿيو. حقيقت ۾ ڳالهه اسان کي ڏسي ڪري ته جوا ڪاٿي پهچائيندي آهي، جيڪو ڀاڳ، نصيب، قسمت، عزت، غيرت سڀ ڪجهه ختم ڪري در در ڀٽڪائيندي آهي. اسان جي حالت ڏسي ڪري ماڻهو ڇڙو جوا کان پري ٿي وڃي بس اسان گهڻو ڪجهه ڪڍيوسين، اڳتي ڏسي ڪري ٿورو دور ٿورو پري ٿي وڃي. تنهن جي ڪري غلط چيز جو نتيجو ٿورو غلط ئي نڪرندو آهي. هجي جوڪ چئجي يا ڪجهه به چئجي حقيقت چئجي. هو چوندا آهن جڏهن شراب ٻاهر تلندو هو جڏهن پاڻ ڏي آيو نه سائوٿ ايشيا ۾ ان جي پهرين بٺي چوندا آهن هڪڙي وڻ جي هيٺ ويائون شراب ٺاهڻ جي پهرين بٺي اها لڳائي وڻ جي هيٺ لڪي ڪري هن ۾ ڪيئن ٿيندي آهي ڪيئن ٿيا آهيون ته ان وڻ تي جيڪو هيو مٿو جيڪو هوندو هو هڪڙي ڪوئل ويٺي هوندي ۽ هڪڙو طوطو ويٺو هوندو هو وڻ تي ۽ هيٺ جيڪو هوندو هڪڙو شير سمهڻ ايندو هو سمهڻ وڻ جي هيٺ هڪڙو سوئر ايندو هو ٻئي آرام ڪري ويندا تو جيئن شراب جي بٺي لڳايائون تو جيئن بٺي لڳايائون ته اچانڪ بٺي کي لڳي باهه. هاڻي بٺي کي باهه لڳي ته وڻ کي ئي باهه وٺي وئي. زوردار باهه لڳي. ان ۾ جيڪو طوطو ۽ ڪوئل ويٺي اهي به سڙي ويا. جيڪو سوئر ۽ شير سمهيا پيا اهي به سڙي ويا. سڄو وڻ بٺي سڀ سڙي ويا. اهي سڙي ته ويا پر ان جون آتمائون جيڪڏهن شراب ۾ پئجي ويون جيڪڏهن سدائين راضي هجي. انهي ڪري جڏهن شراب جي شروعات ٿيندي آهي ۽ پهريون هر ڪو ڪوئل وانگر ايڏو ته مٺو ٻوليندو آهي جنهن جو ڪو انداز نه ايڏيون ايڏيون پياريون ڳالهيون ڪندو ايڏو ايڏو پيار ۽ محبت سان هلندو جنهن جو ڪو انداز نه هوندو آهي ۽ جنهن مهل ٿورو اڳتي وڌندو آهي پوء طوطي وانگر ٽيان ٽيان شروع ڪندو آهي، ڪانء وانگر جيڪو آهي نه پوء ڪجهه جو ڪجهه جيڪو وڻيس ڳالهائيندو آهي. ۽ جيئن وري ٿورو وڌندو آهي، اڃا اڳتي هوندو آهي، شير وانگر ايڏو بهادر ٿي ويندو آهي جو پنهنجو پاڻ ڳالهائي ڇا سمجهندو آهي، جيڪي ڳالهيون ڏسوس اهڙو شير بڻيو ويندو آهي جو چڱو ڀلو ڪو پڇندس به نه، سڄي سڄو مالڪ پاڻ کي بڻائي وانگي راجا بڻي ويٺو هوندو آهي. ۽ جيئن ٿورو وري اڳتي وڌندو آ پوء سوئر کي ڪنهن مهل نالي ۾ ڪنهن مهل ڪاٿي وڃي سڄو پتو به نه انهي ڪري هونديون سڀئي چمي جون آتمائون پيا اٿس جيڪي به آهن. مقصد چوڻ جو اسان پنهنجي جيون کي جاڏي به وٺي وڃون. گهر ۾ آڻون، ٻاهر آڻون، اجايو آڻون، سجايو آڻون، پر ان کي ٿورو بهتري طرف ضرور وٺي وڃون.